السلام علیکم دوستو، اڄ شاکر سئیں دی ہک خوبصورت غزل پیش کریسوں۔ غزل پیش خدمت ہے۔ وطن تہاݙا چھڑیندے پئے ہیں، تہاکوں راضی کریندے پئے ہیں۔ وطن تہاݙا چھڑیندے پئے ہیں، تہاکوں راضی کریندے پئے ہیں۔ سݙایا ہاوے تاں آ ڳئے ہاسے، بھڄایا ہیوے تاں ویندے پئے ہیں۔ نظر کوں دیدار دی ہے عادت، تے کئی وی عادت نئیں چھٹدی سوکھی۔ نظر کوں دیدار دی ہے عادت، تے کئی وی عادت نئیں چھٹدی سوکھی۔ گزر تاں ویسی گزار ویسوں، گزرسی کیویں سچیندے پئے ہیں۔ گزر تاں ویسی گزار ویسوں، گزرسی کیویں سچیندے پئے ہیں۔ نصیب ساݙا خراب ہا تاں، تساں وی ساکوں خراب کیتے۔ خوشی دی خیرات منگی ہاسے، غماں دی ڳنڈھڑی ٻدھیندے پئے ہیں۔ خوشی دی خیرات منگی ہاسے، غماں دی ڳنڈھڑی ٻدھیندے پئے ہیں۔ فکر توں تھی ڳئے وجود لاغر، پیر من من دے لڳدے پئے ہن۔ زمین توں نئیں قدم پٹیندے، ولا وی خود کوں گھلیندے پئے ہیں۔ زمین توں نئیں قدم پٹیندے، ولا وی خود کوں گھلیندے پئے ہیں۔ جگر دے چھالے تے زخم دل دے، رواٹ مونجھاں فراق شاکر۔ جگر دے چھالے تے زخم دل دے، رواٹ مونجھاں فراق شاکر۔ وچھا کے چادر نصیب والی، سامان سارا کڄیندے پئے ہیں۔ وچھا کے چادر نصیب والی، سامان سارا کڄیندے پئے ہیں۔ وطن تہاݙا چھڑیندے پئے ہیں، تہاکوں راضی کریندے پئے ہیں۔ جس بھائی کو یہ ویڈیو اچھی لگی ہو، مزید اچھی ویڈیو دیکھنے کے لیے ہمارے چینل مکس پوئٹری اسٹوڈیو کو لائک اینڈ سبسکرائب کر دیں۔ شکریہ۔